تو کس مہراب خان والا جھڑپ ءِ گپ ءَ جنگ ءَ نا؟ بالکل معاہدہ بوتا الیگزینڈر برنس ءِ گوں 1838 ءَ، لیکن معاہدہ ءِ پدا کس ہمے سید محمد شریف یک سازش کو، برنس ءِ کس کیمپ ءِ سرا حملہ کو اور اے معاہدہ ءِ کس کاغذ ماغذاں دزی کو برتا اور برنس ءِ یک دو مردم جنگ ہم بوتا۔ تو ای یک ریزن جوڑ بوتا مہراب خان ءِ سرا اٹیک کنگ ءِ۔ پدا کہ است ای کہ ملا محمد حسن بوتا نا، وزیر اعظم بوتا کہ مہراب خان ءِ، ای وتی نیمگا لیٹر نوشتہ کرتا داتا مری ٹرائبز آنا و دیگر ٹرائبز آنا کہ شما انگریزانی سرا کہ آنی کانوائی کہ کئیت، آنی سرا حملہ بکنے۔ تو آ کس پدا ما گوشگا ہوں نا کہ اے انڈس آرمی انو روگ ءَ افغانستان ءِ نیمگ ءَ درہ بولان و کچھی چی راہ، تو کچھی میدان و بولان درہ تہا کس مری و ڈومکی قبیلہ کس مردم کس ایسانی سرا ارش کتگ۔ دگہ سردار نہ، یکے لال خان رامکانی بوتا مریانی، دومی بجارانیانی بوتا سردار بجار خان ڈومکی، سوری، ڈومکیانی، سردار بجار خان ڈومکی آ پیر مردے مردمے بوتا۔ تو اے کہ است 1839 ءِ یعنی فال آف قلات ءِ ساری ہم واقعات آں۔ پدا اے ہم یک ریزن جوڑ بوت مہراب خان ءِ سرا حملہ کنگ ءِ کہ مہراب خان ایشانا کہ است لیٹر نوشتہ کرتا داتا اور ایشانا ہمے ایڈوائس داتا کہ آ انگریزانی سرا حملہ بکنے۔ اے حملہ کہ بوتگاں، اے ساریا بوتگاں، فال آف قلات ءِ ساریا۔ پدا فال آف قلات ءِ دوران ہم مریانی جھڑپ جاری بوتا تا 1841۔ پدا 1841 40 ءَ کہ نصیر خان وتی تخت ءَ واپس گپت، نصیر خان ثانی، مہراب خان ءِ زاگ نا، مہراب خان ہو جنگ بو پدا 1839 ءَ، تو اے جنگ جاری بوتا۔ پدا 1841 ءَ کہ انگریز یک دگہ نوکیں معاہدہ نصیر خان ءِ گون کو، پدا کہ است مریانی کہ است پہلا حملہ کہ است اے خاموشی اختیار کو۔ پدا رندم بہرحال مریانی حملہ تا 1919 ءَ تک اس کنٹینیو بوتا، بلے اے پہلا حملہ کہ بوتا، تا اے ٹائم کہ اس کنٹینیو بوتا، 4 سال تقریباً اے حملہ کنٹینیو بوتا تا 1841 42۔ بالکل اے صحیح گپ ہے، ٹھیک ہے نا؟ تو اے دوران کہ فال آف قلات واقعہ بوتا۔ اے دا واقعات کمے مکس اپ بوگا ہے۔ اے شروع والا کہ 1838 میر بجار خان اور میر لال خان رامکانی کہ حملہ ہے نا، ایشانی باروا کہ اکثر مردمانا معلوم نہیں۔ تو من ہمیشانا کہ وتی ہمے کتاب ءِ تہا آورتگوں کہ بلوچ تاریخ کی قدیم شخصیات ءِ تہا اے دوہیں حملہ آنا کس من باقاعدہ ڈیٹیل گوں کس نوشتہ کرتگوں۔ ہنو دگہ کہ بلوچ برطانوی تعلقات انت، آئی تہا مزید ڈیٹیل من ہمے ہم واقعاتانی سرا داتگوں۔ ہاں، انشاءاللہ کئیت پدا کس ای گیپ ہم پورا۔